آؤ صاحب، اے منی نمبر ہے۔ اے نمبر کئی گے؟ اے نمبر من نزاناں کئی نمبر ہے۔ چون تو نزانے؟ 12 جولائی ءَ زور ءِ وہد ءَ 1:30 ءَ تو اے نمبر ءَ فون نہ کتا؟ وہد ءُ روچ صاحب من ءَ یاد نیاں۔ یک روچے من وتی برات ءَ فون جتا، غلطی ءَ دگہ نمبرے ءَ لگتا۔ من 6 ءِ جاگہ 7 جتا۔ ایشیں صاحب، منی برات ءِ نمبر۔ بچار صاحب، 6 ءُ 7 ءِ پد۔ دروگ تو بندگ ءَ نہ ئے؟ انا صاحب، من ءَ دروگ ءِ چے ضرورت ہے؟ شر انت، تو شت کن ئے۔ صاحب، تو ایشی ءَ دگہ جست پرس نہ کت، راہ دات؟ خالی ٹیم ءِ ضائع کنگ ءِ فائدہ نیست، پرچا کہ من زاناں ایشی ءَ گوں اے نمبر ءَ ہچ واسطہ نیست۔ ایشی ءَ ہرچ ہبرے کو درو راست اتاں، پرچا کہ مئے کار ءَ دروگ ءَ راست کنگ، راست ءَ دروگ کنگ نہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ 227 تئی لوگ ءِ نمبر ہے؟ او کریم تئی نام ہے؟ او صاحب، 227 منی لوگ ءِ نمبر ہے، بلے منی نام کریم نہ ہے، منی نام ہاشم ہے۔ کریم تئی چک ءِ تو نام نہ ہے؟ دریگتیں اللہ ءَ چکے نصیب بکتیں۔ چی؟ گڑا کریم کئی نام ہے؟ من چے زاناں صاحب، کریم کئی نام ہے؟ اگاں لوگ ءِ نمبر ہمیش ہے، گڑا تو کریم ءَ چون نہ زانے؟ اے جاگہ ما پہ بہا زرتا، بلکنے ہما واہندا چہ کسے نام ہے۔ بلے صاحب، ہبر چی ہے؟ ابا، تو چو پریشان نشتگ ئے، ہیر؟ سکین نصیر ءَ فون جنگ ءَ نمبر بند ایں۔ بزگ چے میار؟ آئی ءَ کجا شوئے؟ آئی ءَ پریشان کنگ۔ او یار، باریں ہمے مردم کئے؟ شپ روچ مزاق، مستی، ٹائم پاس، لیب، ہما نصیر جان ءَ بچ چو پریشان ایں۔ آئی ءِ دوست ءُ سنگت ایں، بلے ہمائی ءَ ہچ مدد کت نہ کنت۔ ما گوشاں برے نصیر ءِ لوگ ءَ رویں، بلے نصیر ءِ دل وش بی۔ اے تو شر گوشگ ءَ، بریں گڑا۔ پہلی لوٹاں کہ تنیگہ اے مردم مارا دست نہ کپتہ، بلے فکر مکن، آ وہد دور نہ انت، ہمے مردم مئے دیما بیت۔ پرچا کہ تئی کیس ءِ سرا ما 24 کلاک کار ءَ ایں۔ صاحب، ایشی ءَ منا سک پریشان کتہ۔ منا ایشی ءَ ذہنی بیماری داتہ۔ من وت نزاناں من چے بکناں۔ تو پریشان مہ بو، اے ترا ہچ کت نہ کنت۔ او اے منی تئی گونا وعدہ انت، دانکہ اے مردماں ما دستگیر نہ کناں، آرام ءِ سرا نہ ننداں۔ صاحب، تئی باز باز مہربانی۔ نصیر تو؟ بیا، بیا۔ صاحب، اے وت تو قبل ایں۔ اے گڑا کجا شتا؟ کجا ئے تو؟ مرچاں گندگ نہ بئے۔ من گندگ نہ باں؟ زی گپارو اتکگ ات، جستی کو، گوشی مرچا نصیر گندگ نبی۔ ہاں، زی ما تانا بوتگاں۔ تانا؟ تانا چی کتا؟ تانا ہما فون ءِ کیس ءَ کہ منا بار بار تنگ کنگ ءَ۔ گڑا؟ گڑا ہمیش انت، پولیس ءَ منا گوشت، ہمے مردماں ما جلدی گریں۔ صاحب، فون ءَ بجنی، بارے کجا بی؟ نصیر، تو نند، من تئی واسطہ آپے کاراں۔ انسپکٹر صاحب ءِ فون ایں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ منا تئی گونا ضروری کارے است۔ انوں من تئی لوگ ءِ دپا اوشتاتگاں۔ تو کجا ئے؟ صاحب، ما وتی سنگت ءِ لوگا آں۔ گڑا ما بیایاں؟ اناں، تو منا ڈس و نشانا بدے، ما ہمودا کایاں تئی کرا۔ پرچا کہ منا یک ضروری کارے ءَ بھی روگی ایں۔ ہاں؟ آؤ، آؤ۔ آؤ، صحیح ایں۔ آؤ۔ آؤ، آؤ، شر۔ شر، من نی پیداکاں۔ وش۔ بیتم۔ نصیر جان، مئے کرا مرچی سردیں آپ نی۔ مسئلہ نہ، مئے ملک ءَ بجلی بہ بیت کہ سردیں آپ بی۔ نصیر، پولیس ءَ ترا چے چے جست کو؟ یار، پولیس ءَ ترا معلوم ایں چے چے جست کن، بلے انچو منا یقین ایں ہمے مردماں ما باز جلدی زاناں کہ کئے۔ پرچا کہ پولیس زانت ہمے مردم کئے، بلکہ مرچی باندا دستگیر بہ بی۔ پولیس؟ صاحب، صاحب، نصیر منی سنگتیں، قسم خدائے منی سنگتیں، ما ای گوما مسکرا کتا صاحب۔ نصیر، نصیر، تو صاحبا بگوش نا، من تئی گوما مسکرا نہ کتا، تو بگوشی صاحبا۔ نصیر یار، من تئی گوما مسکرا کتا، تو منی گرگ واسطہ پولیس لوٹائینتا۔ صاحب، نصیر وہ منی سنگتیں، سنگتانی گوما چوشیں مسکرا بی، من چمیشکا مرچی نصیر وتی لوگا لوٹائینتا کہ حالی دیاں تئی گوما اے مسکرا من کتا۔ ہما بلوچی ءَ چے گوشاں؟ من دز نہ گے، دزاں منا گے۔ بلے انگا ادا مطلب دگے وڑے۔ ما دز نہ گے، دزا وتارا وت گرائے۔ من تئی گونا مسکرا کت۔ آ دگے مسکرا تئی گونا تانہ ءَ بنت۔ پرچا کہ تو یک شریپیں مردمے چنچو تنگ و پریشان کتا۔ نوں اے مسکریاں من تئی گونا تانہ ءَ کناں۔